ياخشىمۇسىلەر ئەزىزلەر؟ شەيدا قىزغىن مېھمان قارشى ئالىمەن. بۈگۈن مەن ئائىلىدە يۇت تازىلىتىش ئۆگەتمەكچىمەن. بۇنىڭ ئاساسىي كېتىدىغان ماتېرىياللارغا قاراڭلار. مەن 1 كىلو 300 گرام ئۇن ئالدىم. ئۇنىڭغا 5 گرام تۇز، 7 گرام ئېچىتقۇ، ئاندىن كېيىن ئىلمان سۇ. مۇشۇنداق بىلەن خېمىر يۇغۇرۇۋالماقچىمەن. مەن خېمىر يۇغۇرۇپ كۆرسىتەي، بىر قولۇم بولغانلىقى ئۈچۈن خېمىر يۇغۇرغاننى كۆرسەتمىدىم، سىلەرمۇ يۇغۇرالايسىلەر خېمىرنى. مانا، خېمىرنى يۇغۇرۇپ بولدۇق. خېمىر بەك بوشىيىپ كەتمىسۇن جۇمۇ، خېمىر بەك بوشىيىپ كەتسە بولمايدۇ. بىر تۈپ خېمىر بولغاندىن كېيىن بىز خېمىرنى سۇدا ئاۋۇرىمىز. ئەمدى خېمىرنىڭ بولۇشىنى ساقلايلى. مانا، خېمىرىمىزمۇ بولدى ئەمدى. ئەمدى بۇ خېمىر بولغاندىن كېيىن، ئەمدى بۇنىڭ كېتىدىغان ماتېرىياللار قاراڭلار. سۇدا، ئازراق سۇداغا قاراڭلار. سۇنى قۇيۇۋالىمىز جۇمۇ، سۇنى قۇيۇپ چىلەيمىز، مانا. ئازراق سۇداغا مۇشۇ سۇنى قۇيۇپ، ئوبدان ئېلەشتۈرۈۋالغاندىن كېيىن مۇشۇ خېمىرنى قويۇپ چىلەيمىز. ئۇنىڭدىن باشقا كېتىدىغان نېمە؟ ئازراق چىگىتەكنى توغرىۋالدىم، چىگىتەك، كېيىن باش پىياز. ئۇنىڭدىن باشقا سۇماي، قىلىش جەريانىدا كۆرۈڭلار قالغىنىنى. ئالدى بىلەن قاراڭلار، مانا نېمە؟ سۇدانى، مانا، ئېلەشتۈرۈپ، مۇشۇ خېمىرنى قويۇپ، خېمىرنى ئوبدان چىلىۋالىمىز. بۇ سۇدانى راۋۇرۇس يۈگۈزىمىز مۇشۇ خېمىرگە. مانا، خېمىرگە سۇدانى ئۇرۇۋالدۇق. ئەمدى بىر 10 مىنۇتقىچە قاراڭلار. قىلساڭلارمۇ بولىدۇ، قىلمىساڭلارمۇ بولىدۇ. مەن ئۆيدە قىلىپ يېگەنچە ياخشىراق قىلىپ بېرىپ قىلدىم. مانا بۇ باش پىياز. مانا باش پىياز، بىر باش باش پىياز، ئازراق چىگىتەكنى قىلىپ قويدۇم. ئەمدى بۇنى سۇماينى قىزىتىپ، مەن مۇشۇنى مايلىغا قورۇۋالىمەن. ئۇنى مۇشۇ خېمىرنى نېپى يەپ بارسا ئالدىڭغا جۇمۇ. قازانغا مەن مۇشۇ چۆمۈچتە ئىككى چۆمۈچ ماي قۇيۇۋالدىم جۇمۇ. مېيىم 80% قىزغاندا مەن پىيازنى سېلىپ قورۇيمەن. مانا. ئەمەلىيەتتە قاراڭلار، ئابجاشماي خېمىرنىڭ ئارىسىغا ئەمدى تۆت قىلساڭلارمۇ بولىدۇ. ئەمدى ئۆيدە قىلغان ئامراق يەيلى دەپ، مەن مانا پىيازنى سالاي. مېيىم 80% ئەتراپ قىزدى، مەن پىيازنى سالاي بىر قىلىمەن. مانا، پىيازنىچۇ سەل سارغىتىۋالساق، ماۋۇ نېمىمىز ياخشى جۇمۇ. ماۋۇ يۇتارنىڭ ئارىسىغا ئالساق، ئۇنداق چىقىدۇ، سارغىيىپ كەلسە. ماينى بەك قىزىتىپ، پىياز ساچاقچۇ، ئاسانلا قىزىرىۋالىدۇ. كۆيۈپ كېتىدۇ پىياز. مانا مايا، پىيازلارنى كۆيدۈرۈپ تەييار قىلدىم. ئەمدى مانا خېمىرىمنى مەن قاراڭلار، ئاز-ئازدىن ئۈزۈپ قىلماقچىمەن. ما ئەمبىلىڭلار چوڭ بولسا، ئوتتۇرىدا ئىككى بۆلۈپ، شۇلار نېپى يەيسەڭلارمۇ بولىدۇ. بىراق مېنىڭ ئەمبىلىم سەل كىچىكرەك جۇمۇ، شۇنىڭ ئۈچۈن مەن ئاز-ئازدىن ئۈزۈپ قىلماقچىمەن. ئاستىنى مايلاپ تۇرۇپ قىلسىلەر، ئۇلىمايسىلەر جۇمۇ. ئەمدى خېمىرنىچۇ مۇشۇنداق بېسىپ يا بولمىسا مانا نوغۇچلار بىلەن بىر يېيىپ، نېپىز ھالەتكە ئەكەۋالىمىز. بىر قولۇم بولغانكەن، نېپىز ھالەتكە ئەكەۋاپ كۆرسىتەي. مانا قاراڭلار، خېمىرنى نېپىز يېيىۋالغاندىن كېيىن، ئەمدى بىز مۇشۇنى قاراڭلار، مۇشۇنى تۆپىگە تەكشى مىلىۋالىمىز، مىلىۋاپ كۆرسىتەي جۇمۇ. قاراڭلار، ئەمدى بۇنى تەكشى مۇشۇنداق يېيىۋالدۇقمۇ، يېيىۋاپ ئەمدى ما بىر باشتىن مانا تۈرمەنلەيمىز، مۇشۇنداق تارتىپ تۈرمەنلىگەن ئېسىڭلار بولسا، مانا تارتىپ تۇرۇپ، نېپىزلىتىپ تۇرۇپ تۈرمەنلەيمىز. مەن ما بىر قولۇم قىلالمايۋاتىمەن، قاراڭلار. مۇشۇ تارتىپچۇ بىر ياقتىن ھەممىنى مۇشۇ تۈرمەنلەپ ئەكەۋاپ كۆرسىتەي. چوقۇم تارتىپ تۇرۇپ تۈرمەنلەيسىلەر. قىزىڭ قاراڭ، مۇشۇنداق قىلىپ بولغاندىكىن، ئەمدى بۇنى قاراڭلار بىز. مانچۇ مۇنداق تۈرمەنلەيمىز. تۈرمەنلەپ، تۈرمەنلەپ ئۈزۈۋالساق بولىدۇ. يا كېسىپ-كېسىپ مۇنداق تۈرمەنلەپ قويساقمۇ بولىدۇ. قاراڭلار، مۇنداق قىلىپ تۇرۇپ تۈرمەنلەپ ئۈزۈۋالىمىز. جۇمۇ مېنىڭ بىر قولۇم پەقەت ئەپلەشمەيۋاتىدۇ. مۇنداق تۈرمەنلەپ قويۇپ، مۇشۇنى ئۈزۈپلا قويۇپ قويۇپ، بىر 10 مىنۇت تىندۇرىمىز. مەن ئۈزۈۋاپ كۆرسىتەي. مانا، خېمىرلەرنى ھەممىنى تۈرۈپ قاراڭلار، مۇشۇنداق قويۇۋالغاندىن كېيىن ئېسىڭلاردا بولسۇن. تۈرمەنلەپ، تۈرمەنلەپ قويۇپ، شۇ بىر 15 مىنۇت ئۈستىنى يېپىپ قويۇڭلار. جۇمۇ بۇ كۆپكىچە بىز، نېمە، جىمبىلغا كورىغا سۇ قۇيۇپ قاينىتىۋالايلى. بۇ 15 مىنۇت مۇشۇنداق تۇرىدۇ. جۇمۇ تۆپىدىن بىرى بىلەن يېپىۋاتىمىز، شامال تەگسە بولمايدۇ. 15 مىنۇتتىن كېيىن مۇشۇ كۆپكىچە كورىغا سۇ قۇيۇپ، سۇ، نېمە، كورىنىڭ سۈيى قاينىسۇن، شۇ ۋاقىتتا كۆرۈشەيلى. مانا، 15 مىنۇت تىنغاندىن كېيىن قاراڭلار، مانا خېمىرلەرچۇ قايتا كۆپىدى جۇمۇ. مانا نېمىنى؟ مەن جىمبىلنى مايلاپ، تۆپىگە تىزىۋالدىم. تىزىۋاپ، ئەمدى كورام قاينىدى، بۇنى كورىغا سالىمەن. مانا، كورىنىڭ ئاغزىنى يېپىپ، ئەمدى 25 مىنۇت قاينىسا پىشىدۇ جۇمۇ. 25 مىنۇتتىن يېرىم سائەتقىچە. مانا قاراڭلار، تازىلانىپ پىشتى جۇمۇ. بۇنىچۇ ئەپلا قاراڭلار، مۇنداق ئۇرۇۋېتىشنى ئۇنتۇپ قالماڭلار، بىر قولۇم قاراڭلار. مانا ئەپچۇ تاۋاق قىلىپ، چوقۇم ئىككى قولۇڭلارنىڭ ئارىسىغا مانا ئۇرۇۋېتىڭلار. ئۇرۇۋەتسەڭلارچۇ، مانا شۇنچىلىك مۇنداق ئېچىلىپ كېتىدۇ جۇمۇ. ھەممىنى ئەپ مەن ئۇرۇپ كۆرسىتەي. مانا يۇتازلام پىشتى. بۇ يۇتازلامدا قىلىۋاتقان ئارىسىچۇ قاراڭلار، مانا مۇشۇنداق ئېچىلىپ كېتىدۇ جۇمۇ. قات، قات، قات چىقىدۇ. يۇمشاق چىقىدۇ. مەن بۈگۈن پىياز قاتقانلىقىم ئۈچۈن خېمىرنى سەل بەكمۇ قاتتىق ئەمەس، بەكمۇ يۇمشاق ئەمەس بولدى. ئادەتتە قاراڭلار، ماۋۇ بازاردا، ئۆزۈڭلار بىلسە، بازاردىكى مۇشۇ يۇتازنى قىلىمەن دېسەڭلار، ئېسىڭلار بولسۇن، خېمىر ئوخشاش يۇغۇرۇلىدۇ، مۇشۇنىڭغا ئوخشاش سەل قاتتىق يۇغۇرۇلىدۇ. ئۇنى نېمە بىلەن يايىمىز؟ نوغۇچ بىلەن نېپىز يېيىۋاپ قاراڭلار. ئىچىگە ئاق ماي، ئاق ماينى سۇماي بىلەن ئارىلاشتۇرۇپ يەنە. 65% ئاق ماي، 35% سۇماي. ئىككىسىنى ئارىلاشتۇرۇپ تۇرۇپ، سۈرۈپ، يۆگەپ تۇرۇپ قىلىمىز. ئۇنىڭ خېمىرى سەل قاتتىقراق بولىدۇ، شۇنىڭدا ئۇ بەكمۇ چىرايلىق چىقىدۇ. مانا ئۆيدە قىلغانكەن مەن يۇمشاقراق خېمىردە قىلدىم. بۇنىڭدىنمۇ يۇمشاق خېمىردە قىلىمەن دېسەڭلارمۇ بولىدۇ جۇمۇ. شۇنىڭ بىلەن دەرس تامام. ئۆيدە بىر قىلىپ يەپ باقارسىلەر، خانىملار.